ڀائي اهو توهان گهڻي ۾ پلاٽ ڏيندا؟ ڪهڙو پلاٽ؟ اهو جيڪو توهان ويڪو آهي. نه بابا نه. چريو ٿيو آهي يا ڀلا. بابا تون سمجهو هي توسان ڳالهائڻو آهي هي تون ڪونه سمجهندو هينئر ڪونه سمجهندو پوء منٿون ڪري مونکي ڏيندو. نه بابا نه پلاٽ ته. 5 لک رپيا ڏيون ته هٿ منجهه هٿ منجهه 5 لک رپيا چاچا. 5 لک ۾ 5 لک ۾ پلاٽ ٿو وڪي. هل هل. حيرت جهڙي ڳالهه آهي هون پڻهين چوندو ته پلاٽ ڏيان. اهي تير نه هڻ پل پل تون، اهي تير نه هڻ پل پل تون، او سڻ پنهنجي. ها وڪيل ڀائي. او عمران لکن اڙي پاڻي جو گلاس ته پڙا مرون ٿا. سر عمران اٿي بابا سوير گهر پاڻي ويٺو گهري يار اٿي پاڻي ڏي اٿي اٿي. ها هن کي آئون ڪونه ڏيندس. سر تون اٿي پاڻي پي پوڙو آهي يار تون. تنهنجي مرضي. اري يار تون اٿي پاڻي پي پوڙو آهي ويچارو يار تون. او بابا هي ڇورو نڀاڳو چنڊو اٿئي ڪنهن جاء جو اهو توکي ڪونه پياريندو. اري اري ابا اهو ته آهي. تون بابا تون ائين ڪر تون اٿي پاڻ ڀري پي وٺ اٿي. وڃي نڀاڳو بڙا مهاڳل بڙا. يار 5 منٽ به بابا ويهڻ ڪونه ٿو ڏي يار قسم سان سڄو ڏينهن ذليل ڪري ٿڪ ٻجهو ته لعنت معنيٰ اهو ته انهن جي معنيٰ روزي پاڻ کي ملي ئي آهي. ڇا ڪريون يار. اڙي ڪري ڪريم خان ڪريم بخش لنڊ اٿو نه ني ڪريم بخش لنڊ. سيٺ ڪريم بخش. ها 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 هي جيڪو هينئر گذاري ويو. ها اڙي بابا هي گذاري ويو. ها سو مرندي مرندي هي ڪري ويو. هي ڪري ويو. مرندي مرندي هي ڪري ويو پٽ پريشان چي يار بابا مون هي ڪري ويو. ڊاڪٽر کي وٺي آيا ڊاڪٽر کي چيو يار ڊاڪٽر هي تون ٻڌاء هي بابا هي ڪيئن ڪري ويو آهي اسان کي سمجهه ۾ ڪونه ٿي ڳالهه اچي. ها. چي بابا نجومي آئون ڪونه آهيان. صحيح. باقي هڪڙي ڳالهه آهي. ڊاڪٽر ان کي چيو ته هڪڙي انجيڪشن آهي مون وٽ اهو جيڪڏهن هن کي هڻنداسين ته هي 5 منٽ جي لاء زنده ٿي ويندو رهندو. اڇا صحيح. پوء توهان کي جيڪو پڇڻو آهي هن کان پڇي وٺو. ها. ٻارن چيو يار هاڻي هيترو بابا پئسو ڪمايو آهي پنهنجي لاء ايترو هاڻي خرچ پاڻ به ڪريون ٿا. صحيح. ابا هتان ته پٽسٽ ڪري ان کي معنيٰ 2 لک روپيا ڊاڪٽر کي ڏنو فيس. ها. ڊاڪٽر کان سوئي آئيس همراهه اوڏي مهل اٿي ويهي رهيو. وڏي ڳالهه آهي. اٿي ته اٿي بيهي رهيو. اٿي بيهي رهيو. تو هيو اتي؟ آء بيٺو هوس. ها. هن کان پڇيائين چي بابا هي تون هيئن ڪري وين جو مطلب ڇا آهي؟ چي بابا منهنجو معنيٰ 1 ڪروڙ ماڻهن تي رهيل آهي. 1 ڪروڙ. هو ڌرميندر تي رهيل آهي، موسي تي رهيل آهي، ٻيو ڪهڙو نالو آهي هي ڪونهي ڪمدار ان تي رهيل آهي معنيٰ تقريبن 1 ڪروڙ ٿيو. لائف ٺهي وئي انهن جي زندگي ٺهي وئي قسم سان. وڏي ڳالهه آهي اهڙو پيء هجي نه پنهنجو. ڇا ڪري. پنهنجو پيء مرندو ته هيئن ڪري مرندو. هو ڀونڊو ڏئي مرندو. ڇا ڪري. قسم سان. عمران اوهين ته ويٺا آهيو پڻهين پيالو پي ويو. ڇا؟ بس مون وارو پيالو پي ويو. نه نه رهيل ها. پيالو ڪونه مري ويو مطلب پيالو پي ويو ختم. بابا گذاري ويو. ها. مري ويو. ها. ڪيڏي مهل؟ بابا بابا. اڙي بابا چانهه جو ڪوپ به اڃا ڪونه پيتو اوڙو اوڙو پي پي سڄو پي پيو. بابا اڙي بابا. اڙي منهنجو اڙي يار مئي فاضل جيڪا مون خدمت بابا جي ڪئي ڪئي ڪونه ڪئي سڄي زندگي اسان کي ڦونٽا ڏنئي گاريون ڏنئي امان کي به گوگو ڏئي ماري ڇڏئي پر اسين بابا جو جام خيال رکندا هئاسين جيڪو چوندو هو سو ڪندا هئاسين اڄ ويو پيالو پي. چڱو ماڻهو ڪونه هو پر. بس يار مريات جون بس ڪاميون نه بيان ڪر. ڇورا هيڏانهن ڇا هي هي ڏس. ڇا آهي؟ اڙي ڪريم بخش لنڊارو قصو ياد ڪونه اٿئي تو تو ٻڌايو سويري. ها ها ها. ان جي گهڻي هڪڙي آڱري مٿي هئي. هڪڙي آڱري هئي. هڪڙي آڱري مٿي. گهڻا مليا انهن کي؟ 1 ڪروڙ. 2 ڪروڙ. هلا ٿي بابا اسان کي ٽڪو هڪڙو ڪونه ڏنو ني پئسا سڀ لڪايا. اڙي ديڳ بيگ ۾ لڪايا هوندس تڏهن ته ويچاري غريبي ۾ گذاريو سڀ. ان ڊاڪٽر کي ڏسون. هل وٺي اچو. ها هل هل هل. ڪيسان ڳالهه ڪر. اٿي اٿي اٿي. اي هلڙي اٿي اٿي. بس بس اي ڇڏ اٿي جاڳي نه پئي. پوء ايترو صحيح آهي. سڄي واٽ مون کي جهلايو اٿئي ڊاڪٽر. اهو بابا اهو آهي. پاڻي جو گلاس ملندو؟ پاڻي پاڻي وڃ وڃ هاڻ ته ڀري ڏي پاڻي. ها. پاڻي مريا ته کي ٿا پاڻي بابا کي ٿا پياريو. آئون ٿو پيان سور آ پٺن ۾. پٺن ۾ سور. هي ڊاڪٽر صاحب گوريون سڀ توهين کائيندا. سائين گورين تي ته هلون پيا. ها ڊاڪٽر صاحب ڀلي. اثر نه آهي گورين ۾ اڄڪلهه. ڪڍندو ڇا هڪ هڪڙي. اسان چيڪ ته ڪر اهو. صحيح ٿي ويا ڪرسي تي صحيح ٿي ويا ڊاڪٽر صاحب. پٺن ۾ سور آ سائين. پٺن ۾ سور آ. مريض ته مري ويو آ. اسان کي خبر آهي. مري ويو ها. مري ويو اسان کي اها خبر آهي. ويو موڪلائي ويو بابا ويو. پوء هاڻ ڇا ڪرڻو آ؟ ڪرڻو اهو آهي جو اهو سيٺ ڪريم آهي نه ڪونه گذاري ويو جيڪو ان کي تو ڪونه سوئي آئي هئي پوء 5 منٽ حياتي ٿي ويو. پوء اهڙي ڪا سوئي هتي بابا کي هڻي ڏي. ادا هاڻ ان ڪيو خرچ. خرچ. هاڻ اوهان خرچ ڪرڻ جهڙا لڳو ته ڪونه ٿا. اهو مري ويو آهي. اسان کي اهو سوئي هڻي زنده ڪري ڏي. زنده ڪري ڏي. 2 لک روپيا ٿيندو. اهو سوئي آهي هڻنداسين صرف 5 منٽن لاء توهان جو مريض زنده ٿيندو. نه نه اسان کي کپي ئي 5 منٽ. مريض کي اها سوئي لڳندي ته زنده ٿيندو نه ته ڪونه ٿيندو. 10 منٽ ته ٿي لڳي. 10 منٽ ته ٿي ويا. هاڻ اوهان 10 منٽن اندر پهچو ته مريض کي پاڻ ڪارروائي شروع ڪريون. هل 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 جلدي ڪر. ڊاڪٽر صاحب تون هتي ويهه چر نه اسين بس اچون پيا. اڙي بابا خير ته چاچا بابا خير ته. اويو توهان پلاٽ اسان کان گهڻي ۾ ته ورتو؟ 5 لک ۾. بس ڏيو. نه بابا 5 لک آئون ڪونه ٿو وٺان. نه بابا چاچا نه بابا نه. بابا چئو ڪجهه. تو آئون ڏس سمجهيو آهيان تو مونکي چيو نه تو سمجهيو آئون چوان پيو ڏيو بابا کڻ. 2 لک روپيا ڏيندس 2 لک. اوهان جي مرضي آهي ان ڏينهن مون اوهان کي چيو منٿون ڪندا. ٿورو وڌاء نه بابا ٺهيو ڀلا 2 لک ڏي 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 ڪيش ڪونهي ڪيش مون وٽ ڪونهي پٽ. چيڪ تي پر ڪونهي بس ڏي چيڪ آهن چيڪ چيڪ ڏي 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 چيڪ آهي 2 لک روپيو آهي مرڳو لکيو ويٺو آهين. ها ٻئي جو آهي ٻئي کي ڏيڻو آهي ان جي ڪري آئون هل ڏي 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 صحيح آهي صحيح آهي پوء لکائي وٺجي پوء اسان اچون ٿا پوء لکائي وٺجي بس صحيح آهي هل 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 اي بابا اي بابا اسان کي دير پئي ٿئي. اٿ ڊاڪٽر کي هاڻي ڇا ٿيندو پنهنجو ڊاڪٽر به گذاري. حياتي حياتي. ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو سائين ڇا ٿيو. ڊاڪٽر ستا پيا آهيا. او راتن جون ننڊون نه آهن هاڻ ڀاء ننڊون نه آهن. ننڊ به ڊاڪٽر کي ڪونه ٿي اچي. ڊاڪٽر صاحب تان ويو ويو گوريون ته ڪيڏيون کاڌ. هاڻي هي اسين کڻي آيا آهيون چيڪ ها هي لک لک جو چيڪ آهي 20,000 اسان کي پي واپس ڏجي ٺيڪ آهي يا ڪٿان ڪيئن کڻي آئين هن ڳالهه کي ڇڏي ڏي تون سوئي هڻو سوئي. سوئي سوئي ته آئون گهر وساري آيس. کڻي اچ ڊاڪٽر کڻي اچ کڻي اچ هلو هلو هلو. هلو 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 تون وٺي اچ. هل هل اي چيڪ اسين عمران اچون ٿا بابا جو خيال رکجي. 20 لک 20 لک ها اچي ويا. آيا سوئي ملي پر مبارڪ هئي نه سستي ملي وئي. يار بابا کي ايڏي دير ڇو ٿا ڇڏي وڃو منهنجو پيء آهي سڳو بابا. بابا ٽينشن نه ڪر همراهه تيار ٿي ويندو. ڇا ٿيو ڊاڪٽر صاحب؟ ڀرجي ڪونه ٿي بابا. ايڪشن. تون مونکي ڏي مونکي ڏي مونکي ڏي اچي ٿي وئي کڻ. چڪر پيا اچن بابا چڪر پيا اچن. اي وي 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 هڻڻي ڪٿي آهي؟ هڻڻي ڪٿي آهي؟ هي ته مون کي ياد ڪونه پيو اچي. توکي ياد آهي نه توکي تون بيٺو آهين نه ڪٿي آهين؟ ڇاتي ۾ هوس. ڇاتي ۾ هنيو نه؟ ها ڊاڪٽر ڪٿي هڻون هتي هڻون ته؟ ڇاتي ۾. ها. بابا آئون ڪونه ٿو هڻان يار آئون. تون نه هڻ دير پئي ٿئي آئون ٿو هڻان. حياتي ٿئي بابا تو حياتي ٿئي. اسرائيل اسرائيل پهريون هوندو آهي. اسرائيل ڪونهي بابا ڊاڪٽر آهي. ڊاڪٽر آهي ڊاڪٽر پر اڙي نڀاڳا. سڄي زندگي مرهين منهنجو رت پيتو، هتي اوهان رت پيئو ويٺا آهيو. بابا 5 منٽ زندگيء جو جهيڙو نه ڪر، ٻڌاء جلدي ٻڌاء 5 منٽ لاء حياتي. ڇا ٻڌايان، ڇا ٻڌايان، ها ڇا ٻڌايان. هي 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 ڇو ڪيو اٿئي؟ هي هي هي. ابا ها هي هي ابا او هو پڇٽي پئي آهي نه پڇٽي اتي او او هو مٿي مٿي او مٿي ڏٻو پيو آهي ها ان ۾ منهنجي اڌڙي ٻيڙي جي پئي آهي پٽ اها ڪڍي آ. کڻي اچ کڻي اچ بابا کڻي اچ. ها اڙي اڙي ابا. تو مرڻ وقت هي هي ڇو ڪيو اهو ٻڌاء اهو ٻڌاء. بابا مون هي اڌڙي گهري ٻيڙي ته پيتم مون کي ساهه نڪري ويو ابا. ماچيس ڏي پٽ ماچيس ابا ڏي ماچيس کڻي ڏي ماچيس کڻي ڏي. ماچيس بابا تو سڄي زندگي اسان کي ڪمائي ته ڪجهه ڪونه ڏنو. هي هڪڙو گهر رسو بس گروي رکيو هياسين. هن کي هن کي ڏي هن کي باهه ڏي هن کي باهه ڏي باهه ڏي باهه ڏي ڊاڪٽر صاحب ٻي ٻي ڪا هڻ سوئي.